السلام علیکم، میں ہاں حاجی عارف تے تساں ݙیہدے پئے ہو میݙا یوٹیوب چینل روسی بختاور۔ میݙے چینل کوں سبسکرائب کریسو، لائک کریسو اور شیئر کریسو۔ انشاءاللہ ایں کنے مزید اچھی ویڈیو ملسی۔ اے سامݨے تہاکوں 2006 ماڈل دا بوسٹر نظر آندا پئے۔ فار سیل ہے، کہیں دوست احباب گھنݨا ہووے تاں ساݙے نال رابطہ کر سڳدے۔ اے ساݙے دکان تے موجود ہے ایں ٹائم۔ تھوڑی دیر دے بعد یا کجھ دیر دے بعد یا کئی ݙیہاڑاں دے بعد وک سڳدے۔ تساں بعد ہی رابطہ کرو تاں پچھے مجبوری ہوسی۔ جیں دوست بھرا گھنݨا ہووے، اے گھن سڳدے۔ 2006 ماڈل دا بوسٹر ہے، بہترین کنڈیشن وچ ہے۔ جیڑھے دوست بھرا گھنݨ چاہندے ہوون، ساݙے نال رابطہ کرن، شوقین حضرات۔ ہوا بݨاوݨ the guarantee ہے۔ ہک ݙیہاڑ چیک کرو، اگر تہاکوں پسند نہ آوے تاں ساݙا بوسٹر واپس کرو، تساں اپݨے پیسے واپس گھنو۔ ساݙا مقصد ویڈیو ݙکھاوݨ دا اے ہے جو تہاݙے کوئی علم وچ اضافہ تھیوے، تہاکوں کوئی رہنمائی ملے، تہاݙا کوئی فائدہ تھیوے۔ تساں میݙی ویڈیو کوں اینڈ تک ݙیکھسو، انشاءاللہ بھلا تھیسی، رہنمائی ملسی، تہاݙا فائدہ تھیسی۔ اے ایں پاسوں ہوا سک کریندے تے ایں پاسوں پریشر ݙیندے۔ اتھاں نپل لڳݨی ہے، ایندے اتے پائپ لڳسی۔ اے چار جیڑھا نا نٹ لڳے ہوئے ہن بوسٹر دے۔ بعض اوقات ایندے والیں دے وچ، سیٹیں دے وچ کچرا آ ویندے، ایکوں دھو کے صاف کر گھنیندے۔ ایندا کوئی ایݙا ایشو کائنی، مسئلہ کائنی۔ ایندے وال صفا تھی ویندن، سیٹاں صاف تھی ویندن، کچرا ختم تھی ویندے۔ اے بوسٹر بہترین رزلٹ ݙیندے۔ اے ہوا واسطے اشد ضرورت تھیندے۔ کتھائیں گݙی دا کوئی ٹائر دا ہوا دی کمزور ہووے یا ہوا بھرݨی ہووے تاں تساں بھر سڳدے ہو۔ اے سامݨے تہاکوں نظر آندا پیا ہوسی، اے ہوا ݙیوݨ والا پاسا ہے، اے ہوا چھکݨ والا ہے۔ اے ہوا اندروں ݙیندے پسٹن دے وچ، اے والا ہوا پریشر بݨا کے ٻاہروں ݙیندے۔ ایندے وچوں اتھائیں وچ پسٹن تے رنگ لڳے ہوئے ہوندن، سلیپ ہے۔ ہیٹھوں جیڑھا ہے نا ایندی باڈی ہے، گیئر لاوݨ والا سسٹم ہے۔ چار قابلے، کݙہیں خراب تھی ونڄے یا ہوا پریشر نہ بݨاوے تاں کھول کے ایندا جیڑھا ہے نا ایہو کر گھدا کرو۔ تساں بھراواں کوں ویڈیو ݙکھاوݨ دا مقصد ہے جو تہاݙے کوئی علم وچ اضافہ تھیوے، تہاکوں فائدہ تھیوے۔ تساں میݙی ویڈیو کوں اینڈ تک ݙٹھا کرو، انشاءاللہ فائدہ تھیسی، رہنمائی ملسی۔ میݙا ویڈیو ݙکھاوݨ دا مقصد ایہ ہے جو تساں دوستیں کوں کوئی آگاہی تھیوے، تہاکوں سامان دا پتہ لڳے۔ میݙے چینل روسی بختاور کوں سبسکرائب کیتا کرو، گنجائش نہ کیتی کرو، گھنٹی دے بٹن کوں کھڑکا چھوڑیا کرو۔ انشاءاللہ تہاݙے فائدے تھیسن۔ ایں کنے مزید اچھی ویڈیو میݙے چینل دے اتے۔ روسی ٹریکٹر دے بارے کوئی سامان دی ضرورت ہووے، روسی ٹریکٹر دی کوئی خرابی دا مسئلہ ہووے، روسی ٹریکٹر دے کوئی پراݨے ٹائر گھنݨے ہوون، تساں میݙے نال رابطہ کر سڳدے ہو۔ میں انشاءاللہ تہاݙی رہنمائی کریساں، تہاݙا بھلا کریساں۔ ویڈیو کوں ضرور ݙیکھسو، اینڈ تک ݙیکھسو، انشاءاللہ تہاݙا فائدہ تھیسی، تہاݙا بھلا تھیسی، تہاکوں رہنمائی ملسی، تہاکوں اضافہ تھیسی علم دے وچ، تہاکوں معلومات دے وچ اضافہ تھیسی۔ اللہ حافظ۔